ئەڭ ياخشى ئوقۇۋاتقان كىمنىڭ بالىسى دەمسە؟ دېھقاننىڭ بالىسى. ئىمتىھاندىن ئۆتۈپلا بەرسەڭ، بالام، نېمە دېسەڭ، شۇنى قىلىپ بېرىمىز. ئۆيدىن چىقىشنى ئويلىشىۋاتىمەن. ئۆگىنىشىڭنى ياخشى قىلمىساڭ بولمايدۇ، بالام. ما قېتىم ساڭا ما تەكلىپ قىلىپ بەرگەن مالىم، خېلى 1000 پەرداشان پۈتەگەنكەن. سائەتلىكىنى 400 كويدىن قىلىپ دېيىشتۇق. بىزنىڭ پۇلمۇ ئاشۇ يەردىن كەلمەيدۇ، بالام. ئاپاڭ بىلەن تارتىۋاتقان جاپالىرىمىزنى كۆرۈۋاتىسەن. باشقا نەرسىنى ئويلىماي ھازىر. ئاشۇ ئىمتىھاننى، ئۆگىنىشىڭنى بىرىنچى ئورۇنغا قويمىساڭ، ما داشۆ ئۆتەلمىسەڭ، ما تۇغقانلارنىڭ ئالدىدا، ما دوست-دۈشمەننىڭ ئالدىدا، بالام، يۈزىمىز يەرگە قاراپ قالىدۇ. ئۆگىنىشىڭنى ياخشى قىلىپ، قالغىنىنى كېيىن دېيىشىۋالساق بولىدۇ، بالام. چۇما؟ ماقۇل. بىرەر نەرسە يەمسە؟ ھە، گۆش پولۇ، كاۋاپ بىر نەرسە ئەپ بېرەيمۇ؟ مەيلى. ئاندىن كېيىن قەلەم، دەپتەر بىر نەرسىنى توپلاپ بېرەي. ھە؟ ماقۇل. كەلدۇق. ۋاي، قايتىپ كەلدىڭلارمۇ؟ ئىككىڭلار تەڭلا كەپسىلەرغۇ. نېمە يېگۈڭلار ئوڭاق، بالام؟ پولۇ يەي. پولۇ يەمسە. يەيلى بۈگۈن. ھەي، سەن ئارىلاشماي ئولتۇرۇپ تۇر، ھازىر ئاكاڭنىڭ يېگۈسى بار نەرسىنى ئېتىپ بېرەي. ئولتۇرۇپ تۇر، بالام، ئەمسە ھازىر پولۇ ئېتىپ ئەكېلىمەن. ۋاي، ھەر قېتىم ئاشتا دەيدىكەن، مەن ئۆز بالىسى ئەمەستەك. نېمە دەيسەن؟ ۋاي، ھېچنېمە. بالام، ئىمتىھانغىمۇ 2 كۈن قالدى. تەييارلىقلىرىڭ ياخشى بولۇۋاتقاندۇ؟ چوقۇم ئۆتۈپ كەت جۇمۇ، بالام. داداڭ ئىككىمىزنىڭ ئۈمىدى سەندىلا قالدى. سەن ماڭا ئۆينىڭ تۈۋرۈكى. سەن ياخشى مەكتەپلەردە ئوقۇپ، ياخشى نەتىجىلەرنى قازانساڭ، بىزنىڭ ئۈمىدىمىزنى ئاقلىيالايسەن، بالام. چوقۇم ئۆتۈپ كەت جۇمۇ، جېنىم بالام، بولامدۇ؟ ئىشەنچىڭ باردۇ، شۇنداق ئوقۇتۇپ تىرىشىپ قىلىۋاتىمىز. سەن ئاۋۋال داشۆگىلا ئۆتە، ھېلىقى دېگەن ئالما تېلېفونۇڭ دەۋاتقانتىڭ، شۇنىڭ ئەڭ يېڭىسىنى ئەپ بېرىمەن بولدى ساڭا. سەن ئىمتىھاندىن ئۆتۈپلا بەرسەڭ، بالام، نېمە دېسەڭ، شۇنى قىلىپ بېرىمىز. بولامدۇ، بالام؟ ھەرگىز ئۈمىدىمىزنى يەردە قويما، جېنىم بالام، جۇمۇ. ماقۇل. قوشنا-قولۇملارنىڭ، تۇغقانلارنىڭ، دوست-دۈشمەننىڭ ئالدىدا يۈزىمىزنى بىر يورۇق قىلە، بالام، جۇمۇ. ئىمتىھاننى چوقۇم ياخشى بەر جۇمۇ، جېنىم بالام. مانىڭدا ئۆتەلمەي قالساڭ، بالام، بولمايدۇ جۇمۇ. چوقۇم ئۆتۈشۈڭ كېرەك. ئۆتمىسەڭمۇ ئۆتىسەن، ئۆتسەڭمۇ ئۆتىسەن. نېمە دېسەڭ، شۇنى قىلىپ بېرىمىز، بالام. بىر چىشىڭنى چىشلەپ بىر ئۆتۈۋېتە، بالام، جۇمۇ ئىمتىھاندا. ھە، ئاكا، بۇ ئىمتىھانغا 2 كۈن قاپتۇ. ئىمتىھانغا تەييارلىقىڭ قانداقراق؟ تەييارلىقىمغۇ ياخشى، ئۇكام. لېكىن بېسىمىم بەك ئېغىر. ئۆزۈڭ بىلسە، دادام ئاپام مەندىن كۈتكەن ئۈمىدى بەك زور. ئەگەر ئۆتەلمەيلا قالسام، دادام ئاپامدىن ماڭا چوقۇم ياخشى كۈن يوق. ئۆتەلمەي قالساڭ قانداق قىلىسەن؟ ئۆيدىن چىقىشنى ئويلىشىۋاتىمەن. ۋاي يىگىتلەر. ۋاي، چوڭ دادا، سەن قاچان كەلدىڭ؟ چىقىڭلار، بۇ يەرگە گەپ بار. قارا بالام، باياتىن مەن تۇيۇقسىز بىر گەپلىرىڭنى ئاڭلاپ قالدىم. سەن ئىمتىھاندىن ياخشى ئۆتەلمىسەڭ، ئۆيدىن چىقىشنى تاللىشىڭ بۇ تۈپتىن خاتا. مەن ئىمتىھاننى ياخشى بېرەلمەي قاپ قالسام، ئاتا-ئانام مەندىن كېچىدۇ دېگەن ما قاپاق كاللاڭغا كىرىپ قاپتۇ. بۇنداق خىيالدا بولساڭ قەتئىي بولمايدۇ. مەيلى ياخشى بەر، مەيلى ناچار بەر. ئەمما سېنىڭ يەنە سەن كىچىك بولغاندىكىن ساڭا يەنە پۇرسەت جىق. سېنىڭ مۇشۇ ياشاۋاتقان تۇرمۇشۇڭدىن يۈزدىن بىرىنى كۆرمەي تۇرۇپ، يېتىمچىلىكتە چوڭ بولاپ، باشلانغۇچتىكى شوپۇسىنى تاكى تولۇقسىز داشۆگىچە كىيىپ چوڭ بولاۋاتقانلار بار. ئۇنىڭغا قارىغان چاغدا سېنىڭ بۇ ئائىلەڭ 100 000 ھەسسە ياخشى. شۇنىڭ ئۈچۈن سەن بۇ ئىمتىھاندىن ئۆتەلمىسەڭ، يەنە باشقا ئىش قىلساڭ بولىدۇ. شۇ ئاناڭ، شۇ داداڭ سېنى ھىمايە قىلىپ، يەنە باشقا ئىش قىلساڭ، سېنى چوقۇم قوللايدۇ. چۈنكى ئۇ سېنىڭ ئاناڭ، داداڭ. ئىمتىھاننى ياخشى بېرەلمىسەم، ئۆيدىن قېچىپ چىقىتىمەن دەپ، ئاتا-ئاناڭنى يەنە سەرسان، سەرگەردانلىققا سېلىش، بۇ توغرا ئەمەس، بالام. چۈشەندىڭمۇ، بالام؟ ھە؟ چۈشەندىم، بابا. ئۇنداق بولسا، ئىشىڭنى قىلىۋەر. ئاتا-ئاناڭ بىلەن مەن سۆزلىشىمەن. ھە، نەق شۇ سىز دەۋاتقان مانا شۇ پەرۋانەنىڭكى قاق سۈيى شۇ. ھە، بۇ پەرۋانەنىڭ قاق سۈيىنى ئۆرۈك قېقى، دولانە، شاتۇت، چىلان، قۇرۇتۇلغان ئاپېلسىن، قورۇق ئۈزۈم، ئالقات قاتارلىق يەتتە خىل مېۋە قېقىنى 3 سائەت قاينىتىپ ئىشلەنگەن. ھە، تەركىبىدە ھېچقانداق خىمىيەلىك ماددىلار يوق، خاتىرجەم قىلسىڭلار بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ھازىر كەڭ كۆلەمدە مۇنداق ۋاكالەتچى قوبۇل قىلىۋاتىمىز ئەمەسمۇ؟ بولدى، بولدى، ماقۇل، ھە؟ ھەي دادا، ۋاي سەن گەپ قىلمايلا بېرىپسەن ئۆيگە. ھە، ماقۇل، ماقۇل، مەن ھازىر باراي جۇمۇ دادىسى. ماقۇل. ۋاي دادا، تۇيۇقسىز كەپسەنغۇ دېسەم، ئاغىل بارتۇق ئەمەسمۇ؟ مەن مۇشتان بىر ئۇخلاپ كېتەي دەپ نەۋرىلىرىمنى كۆرگىلى كەلگەن بالام. كەلسەم، مۇشۇ بالىلىق بالام ئاجايىپ بېسىم قىلىۋېتىپسىلەر. مۇشۇ شۆشىبەن، ما كۇرسا، ئاياردىن چىقساڭ مانىڭغا بارسەن، مانىڭدىن چىقساڭ مانىڭغا بارسەن دەپ سائەتنى تىزىپ، سائەت 12، 1گىچە بۇلارنى ئۆگىنىشكە ئاپىرىپ، ئۆگىنىشتىن قايتۇرۇپ ئەكېلىپ، شۇنداقلا ئۇف دەپ ئۇخلاپ بولغۇچىلا پالاققىلىق سائەت ساراپ، 5:30دا تەييارلىق قىلىپ، يەنە مەكتەپكە كىرىپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇ گوكو بالام مانىڭغا ئاجايىپ يۈكلەپ، يۈكلەپ قوپالمىغۇدەك ھالەتتە قىلىۋېتىپسەن. دەھشەت بېسىم بولۇپ كېتىپتۇ. ھەممە ئائىلىدە بار ئۇ بېسىم، ئەمدى ياخشىراق نېمە قىلمىساق، داشۆگە ئۆتەمسە قانداق قىلىمىز دادا؟ داشۆگە ئۆتەش، ئۆتەلمەسلىك ئۇنىڭ كەلگۈسىنى بەلگىلىمەيدۇ. چۈنكى نۇرغۇن دۇنيادىكى پۇل تاپقان بايلار بالام ئۆزىنىڭ ئىسمىنىمۇ يازالمايدۇ، ئېسىڭدە چىڭ تۇت. شۇلارمۇ، پوكۇنچى داشۆ، پۇستانتى داشۆنى ئوقۇمىغانلارمۇ ئۆزىنىڭ تاپقان پۇلىنىڭكى سانىنى بىلمەيدۇ. سەنمۇ بالام، بىرىنچى سىنىپتا 2 يىل ئوقۇپ، ئىككىنچى سىنىپقا كۆچەلمەي، مەن سېنى مەكتەپتىن چىقىرىۋالغان. شۇ مېنىڭ بالىلىرىم ماڭا ئوخشاش بولۇپ قالمىسۇن دەپ شۇڭا قىلىۋاتقان بېسىم. ساڭا ئوخشاش بولۇپ قېلىپ، سەن باشقا ئىش قىلمىدىڭ. شۇنداق ياخشى ياشاۋاتىسەن. مەسىلەنگە، نۇرغۇن ئوقۇغانلاردىنمۇ ياخشىراق ياشاۋاتىسەن دېسەكمۇ بولىدۇ. بالىغا نېمە دەپ تەربىيە قىلىمىز دېسەڭ، بالام، ياخشى ئوقۇساڭ، سېنىڭ كەلگۈسۈڭ پارلاق بولىدۇ. بولماي قېلىپ قالسا، داداڭغا ئوخشاش قىينىلىپ، قانداق جەھەتتىن چىقىش يولى تاپالايمەن دەپ، نۇرغۇن جەمئىيەتتە تېڭىرقاپ قالىسەن دەپ، مانداق نەسىھەت قىلىسەن. سەن چوقۇم، مەن ساڭا ئاناڭ بىلەن داداڭ كوينەك كىيمىدۇق، مۇشۇ كوينەكنى كىيىۋاتقىلى مانچە يىل بولدى. بىز تاپقان پۇلىمىزنى ھەر ئايلىق ساڭا شۆشىبەنگە ئۇرۇۋاتىمىز، ئۆگىنىشىڭگە ئۇرۇۋاتىمىز، ئانى قىلىۋاتىمىز، مانى قىلىۋاتىمىز دەپ، بۇنىڭغا بېسىمنىڭ ھەممىنى بوينىغا يۈكلەپ قويساڭ، ما بالا مۇنداق ئىمتىھانغا قاراپ تۇرۇپ كېتىپ، سېنىڭ ما قىلغان بېسىملىرىڭ كاللىسىغا كىرىۋېلىپ، يازىدىغان نەرسىنى يازماي، دادا توغرۇلۇق، ئانا توغرۇلۇق ماقالە يېزىشى مۇمكىن بالا. شۇنىڭ ئۈچۈن بالام قارا، ئىمتىھاننى ياخشى بەر بالام. ياخشى ئوقۇساڭ، سېنىڭ ئىستىقبالىڭ پارلاق بولىدۇ. ياخشى ئوقۇمىساڭ بالام، ما ئىستىقبالىڭنى ئۆزۈڭ 85% كەينىگە داجىتىۋېتىسەن. چوقۇم ياخشى ئوقۇش كېرەك. ئامال قىلىپ ياخشى ئوقۇ دەپ، بالىلارغا ئازراق مۇنداق كەڭچىلىك، ئازادىچىلىك بەرمىسەڭ بالام، بالىلارغا بېسىمنى مۇشۇنداق قىلىپ، ھېلىقى بىچارە بالا ھېلىقى ئېغىر 35 كىلو كېلىدىغان سومكىنى كۆتۈرۈپ، مۇشۇنداق قىلىپ مەكتەپكە بېرىپ، مەكتەپتىن كەپ بولغۇچە بالام، كاللىسىغا ئاتا-ئانىنىڭ بېسىمى كىرىۋېلىپ، نېمە دەيدۇ دە؟ مەن مۇشۇ ئىمتىھاندىن ئۆتەلمەي قاپ قالسام، ئانام دادامنىڭ تاپا-تەنىسى قالغاندىن ئۆيدىن قېچىپ چىقىپ كېتىمەن دەيدۇ بالىلار. بۇ چاغ قانداق قىلسا؟ ما بېسىم بوپتۇمۇ، بولماپتۇمۇ؟ ماندا بېسىمنى بالام، ھەرگىز قىلمايسەن. مەن بارغۇ سېنىڭ كىچىك ۋاقتىڭدا، بالام، ياخشى ئوقۇساڭ، بۇ شەھەردە تۇرمايسەن، ما يېزىدا تۇرمايسەن. ياخشى ئوقۇمىساڭ، بالام، يېنىڭدىكى ما كىچىك كەتمەن سېنىڭ دەپ نەسىھەت قىلغان. توغرىمۇ خاتامۇ گېپىم؟ مەن ساڭا ئانى ئۇنداق قىلساڭ، مانى مانداق قىلساڭ پەقەت دېمىگەن. ھازىرقى ما بالىلارغا نېمە بېسىم بولۇۋاتىدۇ بىلەمسەن؟ مۇشۇ ساڭا ئوخشاش پۈتۈن تاپقان تەگىنىمنى مەن ساڭا دەسمى سالدىم. ئاناڭ ئانداق قىينىلىۋاتىدۇ، مەن مانداق قىينىلىۋاتىدۇ دەپ بالىلارغا يۈك قىلىپ قوياتىسەن. ئەڭ ياخشى ئوقۇۋاتقان كىمنىڭ بالىسى دەمسە؟ دېھقاننىڭ بالىسى. ئۇلار ئۆزىنىڭ ئىستىقبالى ئۈچۈن تىرىشىدۇ. چوقۇم ياخشى ئوقۇسام، ئۆزۈمنىڭ ئىستىقبالى پارلاق بولىدىكەن. مەن مۇشۇ كەمبەغەللىك تۇرمۇشتىن چىقىپ كېتەلەيمەن دېگەننى كۆڭلىگە پۈكۈپ، ئۆزىنىڭ ئارزۇسى بويىچە ئوقۇيدۇ. سېنىڭ بالىلىرىڭچۇ، سېنىڭ ئارزۇيۇڭ بويىچە ئوقۇۋاتىدۇ. شۇڭا ما بالىلار پۈتكۈل بېسىمنىڭ ئاستىدا نېمە قىلىشىنى بىلەلمەي، ئىمتىھان سوئاللىرىغىمۇ توغرا جاۋاب يازالماي، سېنىڭ مۇشۇنداق كۆزۈڭگە قولۇمنى تىقىمەن، ئانىسىنىڭ مانى قىلىپ، ئانى قىلىپ باقتىم دېگەن فانتازىيەلىك كۆرۈنۈشۈڭلار بالىنىڭ كۆز ئالدىغا كېلىۋېتىپ، ئىمتىھان سوئاللىرىغىمۇ ياخشى جاۋاب بېرەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بالام، بالىلارغا ئازراق ئازادىچىلىك، كەڭچىلىك بېرىڭلار. نەۋرەمنىڭكى قانداق نەتىجە چىقسۇن ئىمتىھاندىن، سەن بۇ بالا سېنىڭ پۇشتۇڭ، سېنىڭ ئۆزۈڭنىڭ ئوغلى بولغانلىقى ئۈچۈن بۇنى قولۇڭنىڭ كەينىدە ئىشلىتىشكە ھەرگىز بولمايدۇ. دېمەك، ئىمتىھاندىن ئۆتەلمەي قاپ قالسا، بۇ پۈتۈنلەي ھاياتى نابۇت بولدى دېگەننى ئىپادىلىمەيدۇ. بۈگۈن مەغلۇپ بولغان ئادەم ئەتىگەنلىك يەنە قوپاپ كېتىشى مۇمكىن. مەن پۈتكۈل مۇشۇ جەمئىيىتىمىزدىكى بالىلىرىنى ناھايىتى تىرىشىپ، تىرمىشىپ، پۈتكۈل بىساتىنى شۇنىڭغا دەسمى سېلىپ ئوقۇۋاتقان ئاتا-ئانىلارنىڭكى بالىلىرىڭلارنىڭ نەتىجىسى ياخشى چىقماي قاپ قالسا، ئۇنىڭدىن ئۈمىدسىزلىنىپ، ئۇنى قولۇڭلارنىڭ كەينىدە ئىشلەمەي، يەنە باغرىڭلارغا بېسىپ، بۈگۈنى بولمىسا ئەتىسى چوقۇم بولىدۇ. باشقا بىر جەھەتتىن چىقىش يولى تېپىپ بېرىشىڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن ۋە سەمىمىي ئەسكەرتىمەن. چۈنكى بالىلارغا ئاجايىپ بېسىم بولۇپ كېتىپ بارىدۇ.